الحمد لله رب العالمين، الحمد لله حمدا يليق بجلاله وعظيم سلطانه، الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة حق وصدق أشهد بها مع الشاهدين، وأدخرها عند الله عدة ليوم الدين. وأشهد أن الحلال ما أحله الله، وأن الحرام ما حرمه، وأن الدين ما شرعه، وأشهد أن الساعة آتية لا ريب فيها، وأن الله يبعث من في القبور. وأشهد أن محمدًا عبد الله ورسوله، أرسله الله رحمة للعالمين، فشرح به الصدور وأنار به العقول، وفتح به أعينًا عميًا وآذانًا صمًا وقلوبًا غلفًا، صلى الله عليه وعلى آله الطيبين الطاهرين وصحابته الغر الميامين، وعلى من سار على نهجه واستنى بسنته واقتفى أثره إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وهدى. السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال سيدي أن هورنا إعلانك كبحيني بإذن الله جل وعلا وحاين بالله بدون هدور بيدا هدو فرديجين كتاب كي أين إعلاميني متن الغاية والتقريب أما متن أبي شجاع أما مختصر أبي شجاع سيدو كلنا لو يقارنو غاية الاختصار كتاب كأي صدح ذا مقعبلة أبي شجاع أي عان كوية هاي كتاب كاسي inta aynan kitaabka gelin ama aynan bilaabin hor dhacbaynu ku horeysiineyna kitaabkan aynu bilaabi doono waxa uu ka mid yahay kutubta asaaska u ah ama saldhiga laga bilaabo taalibul ilmigu uu ka bilaabo fiqhiga ee imaam shafi'i ka mid ah si guud hadii aan u tilmaano fiqhigu guud ahaan waa fahanka qofku uu fahmayo kitaabka iyo sunnada calaa fahmi salaf. Waxaa jiray madaaris caan baxday oo madaahib alfiqhiya la yidhaahdo oo iminka afar ay ugu waaweyn yihiin. Madaahibta fiqhiga ah waa madhabtii Abu Xaniifa An-Nu'maan oo ka mid ahaa a'immada madaahibta leh ee ahaana kii ugu horeeyayba. Abu Xaniifa wuxuu ahaa ninka kaliya ee taabici ahaa marka afarta madhabood ee a'immada ay markaa ku magacaaban yihiin la eego, ninka kaliya taabici ahaa ee saxaabadii Rasuulka sallallahu alayhi wasallam soo gaaray Abu Xaniifa ayuu ahaa. Saddexda ka dambeeyay ee asxaabul madaahib midnaba lamu kulmin laakiin saddexda kale imaam shafi'i iyo axmed ibn xanbal iyo malik ibn anas oo asxaab almadaahib ah saddexdaasiba way kulmeen bal arday bay isu noqdeen imaam axmed ibn xanbal wuxuu arday u ahaa imaam shafi'i imaam shafi'ina wuxuu arday u ahaa مالك بن أنس أي أرض أوها إن مذهبتها أين إمن كربنا إن أين كهذلنا وحا أي كسل سنتهي مذهبتها إمام الشافعي أما كتاب كان وحكو غرينهي على مذهب الإمام الشافعي مذهبتها إمام الشافعي سببتها أي أقوحوك بذنتهي أما أقوحوك بذنتهي أفرت مذهبود عام بحي وحوي إمام الشافعي سدح ذا مذهبود كلا علمي قودي بوصوقاتي اجتهاد كيسنا وكو داري وحو لكل مي سيدي أنسوا شاقني مالك بن أنس ولكل مي أحمد بن حنبلنا إساقو بأرضي أها وعلمي كبرني أبو حنيفة مو أرق لكن وحو أركي أرضي دي أبو حنيفة لبدي أرضي وعان سنا محمد الشيباني محمد بن الحسن الشيباني إي أبو يوسف القاضي ولبدي أرضي وحوق بدنا أرضي دي أبو حنيفة ayuu soo arkay madaahibtu ma afartan kaliyaaba mise madaahib kale jirta maya madaahib kale way jiraan
oo rakale oo aqwaashoodu ay mustaqil ka tahay kana madax banaan tahay afartan madhabood ba jira culimo miisaankooda shariicada islaamka ku leena ah laakiin may helin arday hana qaada oo madhabkoodi dhaqaajisa oo meelo badan gaarsiisa afartan laakiin waxay heleen arday bay heleen iyo dad marka aad uga shaqeeyay madhabti oo marka culimo waaweyn oo marka juhdi badan galiyay madhabta ugu badan marka juhdiga ugu badan la galiyay waa madhab al-Imam Shafi'i madhab al-Imam Shafi'i ayaa ugu badnayd Imam Shafi'i hadii aan si yar u tilmaano Imam Shafi'i wuxuu ku dhashay magaalada la yiraahdo Gaza ayuu ku dhashay sanadii 150kii Hijriyada 150kii Hijriyada 104 sanadood kadib geeridii Nabiga sallallahu alayhi wa sallam ayuu dhashay hooyadii waxay ula soo guurtay Makkah een Makka ayuu muddo wax ka baranayay isagoo yar oo laba jir ah la keenay muddo wax ka baranayay quraanka ku xifdiyay cilmigiiba ku bartay ilaa uu gaaray heer uu sheekhiisi u ogolaado inuu fatwoodo oo marka cilmigiisi markuu arkay inuu yahay cilmi biya dhigay oo marka raasi khamr inuu yahay markii loo ogolaaday kuma ekaan uma oran Makka maadaama aan gaaray inaan mufti noqon karo oo cilmiga dadku ay i waydiin karaan makan iska joogaya mu oran magaalada Madiina oo marka uu joogay Malik ibn Anas rahmatullahi alayhi ayuu yiri baan cilmiga ka doonanaya wuxuu u tagay Malik ibn Anas isagoo xifdisan kitaabkii Muwatta al-Oran jiray ee Malik ibn Anas uu qoray isagoo xifdisan can dhahri qalbin ayuu u tagay arday buu u noqday cilmi fara badan buu Ilaahay subxaanahu wa ta'aala ka siiyay oo uu ka qaatay 20 jir meelahaas uu ahaa waqtiga uu halka tagay Yemen buu yana tagay oo culimadii joogtay oo wax ka soo bartay kana shaqeeyay kadib buu Baghdad iyo dhulka Iraq ayuu tagay iyana cilmigii ayuu ku sii faafinayay waxna cilmiga uu siyaadsanayay kadibna wuxuu ku soo dambeeyay meeshii loo oran jiray qaahira ama dhulkan masar ayuu yimi lidalik ba imaam shaafici wuxuu leeyahay madhabtiisa qowl jadiid ah iyo qowl qadiim ah qowlka qadiimka ahi waa wixii uu fatwooday intii uu joogay ciraaq qowlka jadiidka ahna waa wixii uu fatwooday intii uu joogay masar waxba iska bedelay markaa qofka caalimka ahi fahamkiisa iyo adillada markaa soo gaadha iyo diinta de ahadiithta uu sixadooda ku qanco buu wax ku saleeyay ku fatwooda haddii mar si wax kuugu muuqanayeen laakiin cilmigaagii uu kordhay cilmigaagii uu sii waasac noqday dabadeedna wixii aad fatwootay aad aragtid in waxana ay ka sawaabsan yihiin oo ka saxan yihiin in waxa saxan la raaco weeye lidalik baa labada qowlba aad madhabta dhexdeeda ku arki doontaan madhabtan Imam Shafi'i alayhi rahmatullah waxay kaga duwan tahay madaahibta kale marka hore waa madhab kulmisay fiqhigi iyo xadiithki rasuulka sallallahu alayhi wa sallam Imam Shafi'i faqih nawu aha muhaddith nawu aha halka Abu Hanifa oo kale loo badiyo ashaabu ra'yi markii aan soo maraynay kitaabkeena sifatu salaadka waxaanu aragnay wax badan oo uu fatwoonayo ama madhabta xanafiyadu ay ku tagtay inay khilaafsan tahay saddexda madhabood ee jumhuurta ay khilaafsan tahay marka waxaad moodaa xagga adillada ay in lagaga xoog badan yahay oo madaahibtan kale ay kaga xoog badan tahay ayaad moodaa madhabtan waxa ay kaga duwan tahay sida aan hore u soo tilmaanay culimo badan ayaa u khidmeeyay oo u shaqeeyay oo meel gaarsiiyay hadii aynu tilmaano culimada madhabtan culimada u ah ama shaaficiyada ah hadii aynu tilmaano waxaad is oranaysaa marmar malaha culimadii muslimiintaba waxaan shaaficiye ahayn ba way raayeen bal tusaale aan ka soo qaato culimada shawaaficda aha caanka ah ama dadku ay wada yaqaanaan aan bal wax ka soo qaadano waxa ka mid ah culimada la yaqaano ee madhabta Imam Shafi'i ragga juhdiga badanna geliyay waxaa ka mid ah Imam Nawawi Imam Nawawi waa noqana oo kutubtiisa iyo mu'allafaadkiisa iyo fiqhigiisa bal culimada qaybtood waxay tilmaamaan Imam Nawawi
وحمدنا إنه صاحب مذهب بنقضه يسقوا إنه صاحب مذهب نقضه أو مذهب مستقلة وسمي يعني فقه يسد وحوجنا أو آنو مقلد أجو أهين شيخيسة وحكمدها علماء وين مذهبتا إمام الشافعي مركا أخدمي أما كمدها ضد كي مذهبتا راعسنا وحكمدها زكريا الأنصاري وأرضيها ابن حجر العسقلاني وحكمدها ابن حجر العسقلاني أي كمدها وحكمدها ابن دقيق العيد وأرضيها إمام النووي كم كمدها رقي مجددين تأها قرنجي تدباد هجرية وحكمدها شمس الدين السخاوي وإسنا أرضيها إمام ابن حجر أرضيها وحكمدها أبو حامد الغزالي أيا كمدها فخر الدين الرازي أيا كمدها جلال الدين السيوطي با كمدها ابن حبان با كمدها ابن كثير با كمدها ابن الجزري أيا كمدها إسماعيل ابن يحيى المزني با كمدها ابن عساكر تقي الدين السبكي قطب الدين النيسابوري أو شيخ أهان شري نكي لورن شري مجاهد كاها صلاح الدين الأيوبي أيا كمدها شرف الدين المناوي ولالكي تاج الدين المناوي باكمدها إمام الجويني إنن كيسي إمام الحرمين أبو المعالي الجويني أيا كمدها حق النوع عاس حق بذن أو أين هل كان كثيرين كريم با وحي كمدها حق أخدمي مذهبة إمام الشافعي إميشا فقارسي أي كمدها تاس وحي كتسين إسا مذهب جهدي بذن لقالي علم واوين أي كشقيين إن أي تهي مذهبة إمام الشافعي لذلك با ضدك تلماما أما إنك وحيابها عجيب كأه دب سومالي دوحة عن هيد أما اللي يقاني مذهبت الشافعية دو إن هيد مذهبت سائد كهيد الدلك وحيابها خلاصات كلا قلايب كم ده هيد إن مذهبت الشافعية ده مذاهب كلا لكانه يدو مذهبت الشافعية ده هيد أي مركا مش تعلو خلاصات كلا قلاي أي كم ده هيد كتاب كأنن متن الغاية والتقريب أما مختصر متن أبي شجاع أما غاية الاختصار وحا ألفي أو كتاب كاسكله شيخ اللي يلاهدو وشيخ أبي شجاع لغنا أنا إسامك عيسى وحلورن شري شهاب الدين أحمد بن الحسن بن أحمد الطيب الأصفهاني وحوها فقيه فقه هذه شافعية ذا كمدة وحال أسكو خلافة وذات كاسي وقتك أو رشي إيه وقتك أو جيريو ذي لبضبا وحيث المامان علماء قيب تود إنه كمد أهادتك إلى هاي عمرك أوديري أو إلى بقول يلحظن سندود إنه قاري أيالة الماما أردي قيسي أو أبو الطاهر السلفي لأورنشري أيا وحويري وحان كل كلمي شيخة أيا لكلمي سندي شنبقل دبادي نوحو إيه شيخي مدى أفرتن سندود مذهبت شافعية إنه ديقي أو دتك علمي أهان وبري مدة أفرتن سنادوت شيخا أنت كدبنا وسينولا ووقت بدن بوسينولا نولشي سا دمات كذي وحقوقاتي مسجد النبوي سقو أخذ مينية ومساجدك مركات ضيع تركي سيء هجات شنتي سيء مركات ذي جيسة كتيرة هلك عيونك كردنتي شيخ مؤلفاتك لا كتبك الأولية هي لكن كتابك عام بحي إلى هي قبولك وقري طلاب العلم جاوردامي أي كنت أحمان وكتاب كان أين مانتا إن شاء الله بلا بدون أبو شجاع كتاب كان حق وحكا قري أما شرحي أما حاشية أسمي أما تعليقي أما أدي الذي سيساري لنعون وخدمي أهد بأبدينه وحلا قارسية إلا تدبات كتاب إيا لقارسية كتاب كان كتاب هذا لقسي ألفي وحاو عنصن كتاب كلا يلاهدو فتح القريب المجيب أو ابن القاسم الغزي أوليه هاي وكتاب كقاسمي كلا يلاهدو شرحنا وأه كتاب كان وحكم ده كفاية الأخيار أوليه تقي الدين الحسني وحكم ده الإقناع في حل ألفاظ أبي شجاع أوليه هاي الخطيب الشربيني أوليه هاي وحكمد نهاية التدريب أو النظم أما قبيئة أو عمريط الشيخ لورنشري أوليهي كتب تاس
وحاي كمديهن كتب تشرح ضي كتاب كان أي كمديهن وحا يسقوا نظمي أنا لقو شرح تحفة الحبيب سنة كتاب لي له ذو حواشدة أما حقه شرحه كتب تلا سارة ينوي بدنيهن أدب بدنيهن وحاشية البرماوي باكمدة بيجوري باكمدة وحاشية كله حاشية النووي الجاوي باكمدة حاشية الإقناع حواشدنا أدب بدنيهن هل كتاب يسوي أدلة ذا كتاب كان صوصاري وكتاب كان ليداه ذو التذهيب في أدلة متن الغاية والتقريب ومصطفى ديب البغى ولي هيوي كتاب كان مركا كتاب كسال لوغو خدمي لوغو أديغي وحبدا لغا شقيي وي كتاب كان فقه النوع عاسا إي علم النوع عاسون حنبار سنيهي وحوك قد وين هي كتبت كله أفر تباب إلوقي بيو فقه أفر تبو كهر ليا إن شاء الله وأنت المامي دونا أفر تباب فقه إلوقي بيو أفر تبو كتابك وشملين يا أو كهر ليا وحلقة هذا لا بابك كوباد وعباداتك أما ربع كوباد وعباداتك ربع لبعضنا ومعاملاتك ربع سدحادنا وأحكام الأسرة هي أرمها قويسك ربع أفرادنا وحوية جناياتك هي حدود هي وحي لها المالة وعباداتك وقوه الرئية وحاكوحك معاملاتك هي وحي دقالك وصاب سناء بن آدم كسيدي أود دقميهين أي كوحكت وحا سدحية أرمه قويسك وحا أفرية جناياتك هي مركا كلا حكومي ديدتك هي وحي محكمة هذا مركا لحريرة أفرت باب كتاب كني وكوبية أن مركب باللون إن شاء الله مقدمة ديسة أو الشيخ إن شاء الله مقدمة وقديقي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد مهد أوردن لله إلهي أي أسقناتي رب العالمين ربك عالمين تأوردن ربي الله عالمين وحلي له ذا وحكست إلهي كسوهري سبحانه وتعالى أي عالمين لغت الماماوي وحكست أو إلهي كسوهري أي عالمين لغت الماما وصل اللهم وصل الله إلهي هؤن حريستو أما إلهي هأمانو لبذبوا القمعني على سيدنا مذنهني أما سيدكني هقاميهني محمد نبي محمد أها صلى الله عليه وسلم وآله إي أهل كيسي الطاهرين أهل كاسو داهرنان أما طهرنان كسفيسنا عمان أردن إله سبحانه وتعالى وكهوفي وأهل كالنبي صلى الله عليه وسلم تدوان أكسن أي أهاين ويطهركم تطهيرا أي اللغة سوقاتا إن ليله ذو آله الطاهرين وصحابته أصحابة النبي صلى الله عليه وسلم أجمعين لما تدئنا إلهي هن حريستو قال القاضي وحويلي قاضي قاضي أبو شجاع وحكم دها رقي كشقيي لنع عدالة أو لومك عابي منصب كقاضي نمو أمرك كسو شقيي أيوكم دها مركا القاضي أبو شجاع سسلو إله ذا قال القاضي أبو شجاع قاضي أبو شجاع أها وحويلي مقعي سنأها أحمد بن الحسين ابن أحمد الأصفهاني مقعي سساسوها أصفهان ومقالك همد أهلوك إيران أسألهان وحكسو تشيدة إيران وحيكوتو سينيسا دين تأينو خيصانو إنا ناي أهين دين عرب أنكو كوبا دادك أخدمي أذيقي عالم الإسلام مالك استأيك إيمانيين أبو واحد حسوسنتيهين بخاري أو عاد قرانا إسان وحكسو تشيدي للك بخارة ليده ذو أفغانستان يو بلاد ما وراء النهر أيو كسو تشيدي خدمة أبدا أيو أشقي وحاد قرانا إسان لغة مركة ليمادو دي سيبويه مو أهين عرب داد بدا هدي هبل إيه هبل مانت الله تريو أن لسوكو بكريم وي حتى عصريقان لچوغو وحين هذا دمين صفة الصلاة كي رقم محدثين تا معاصرين تا وحا لغتريا شيخ كتاب كاقوري شيخ الألباني وحديث كاد قوة ديغي
الباني يقصد شيء ذا مركب وحي كتسين إيسا الدين إلهي سبحانه وتعالى ومد وردن أسمي عربنا أنكو كوبنا إني دين تنتهي مركب أبو شجاع وحو أها أصفهاني أيو أها أو أصفهان ماشي ليدا ذا أيو كسو شيء ذا أو رولك إيران كتالا الشافعي مذهبا مذهب أهان شافعي أها رضي الله تعالى عنه إلهي كرر علي نقضي وحو يلي سألني وحا إويدي بعض الأصدقاء صاحب ذا قار كمد أهيا وحا أي إويدين حفظهم الله تعالى إلهي حفظي أوها الدور وحا أي إويدين أن أعمل إنا سمعي أي أن أؤلفوي إنا نقرأ مركا ألفوي مختصرا كتاب كوبا مختصر وحا ليلة ذا وحا ويريه سنة أي كوبيهين معناها أحمبار سيهين ومعنى بلاريه أن أعمل إنا سمعي مختصرا كتاب كوبا أو في الفقه فقه كسابسا فقه محل يداه ذا فقه وحل يداه ذا العلم بالأحكام الشرعية العملية المكتسبة من أدلتها التفصيلية فقه وحل يداه ذا أحكامتا شريعة اي عملية فعل اهان لو سمينيو فقه وح معتقدات اي عقيدة اي ايمان كسابسا كما هدلو وفعل وحي لو سمينيي او لغسو كسبضي اما لغسو هلي ادلة ذو ذي او فافاسا مسألة كستا او مسائش فقه كمد وانا اللي ذا هي الدليل اما من الكتاب او قرآن كأه او من السنة احاديث أو من الإجماع إجماع العلماء أو من القياس الصحيح أفرت نوع أدلة اللي إلى هذا الأدلة المتفق عليها أدلة اللي سكوها فقسية هي كمد الدين تلقى الصور ده هذا أفرت وين يمدون هاي سطها تحسى أمر كان مسألة يكون غنيسة مسألة فقهية ودين تلاه سبحانه وتعالى كشرت قفكن إلهي وكعابد كرو مرجوحوا إلى كتاب فقهي كسب سن إن أنقر أو كوبن أي ويدين على مذهب الإمام الشافعي مذهبت إمام الشافعين مركا كسليسا إمام الشافعي وحامق عيسى اللورن شري محمد ابن إدريس ابن العباس ابن عثمان ابن نافع الشافعي أي اللورن شري سيدة أنت الماني غزاء أي كل شيء لكن أصل أهان قرشي بوأها قرشي أي أهايو قريش أيو أها بيلهان مركا مذهبتي إمام الشافعي كتاب كاسو كسا ليسا رحمة الله تعالى عليه إلهي هون حريستي ورضوانه إلهي نرالها كالنغذي كتاب كاسو في غاية الاختصار في غاية هلك أغحي الدير الاختصار سوكوبد كتاب لسوكوبو هلك أغدن بيسئنان مركا كدغو ايو نهايه الايجاز نهايه ودمات ك الايجاز ارور كتابك هذا الذي سايو انان اد اوروريو او ان كدغو سدا اوغو ير اي كتاب مركا لوغو سو كوبي كرو يقرب كتابك سو ادوينيا اما ليقرب لبدبا وحن لب نسخود بي كوكلا يالان لب نسخود بود كو اركيسان يقرب على المتعلم تاسو ادوينيس قف كبرانيا درسه ان امركا دراسيه او برتو ويسهل او اي افوددانيسو على المبتدئ قف كبلوغا كو اح علوم تشريعه برشديدنا حفظه انو كتابك بحفظه او قيبه ها كتاب كان مركا وحو اسو كوبيا قفكي كو عصبا إن دين تبرتو أما مركا بلوغا كغتشيري إنو حفظي كارو أو كتابكي مركا أو قيبي كارو دوشابكا قيبي كارو هدو دراسين أيو أو كتابكي مركا مسالوين كيسا أو بران أيانا برشادي سنو أيو فضو الدهي وأن أكثر وحوكالو نقفكاسي ويديستي إن آن كوباديو فيه في الكتاب ويا كتاب كدحديس آن كوباديو من التقسيمات قيب قيبينتا إيه وحصر الخصال إن أنسو كوبو
تلمامها مسألة كستا إلى ضحي مسألة كستا أنت سو قيود بقى قيب سنتا حكمت ذو أنت إن إراهذو أنت سوى شروط أنت سوى واجبات أنت سوى مكروهات أنت سوى حرام إن سأقولك الغيب غيبيه أيو إيديست شيخ مركا أنت محوكسه شيء كتابك اللي فادي سئنا عن مركه هو رئيسك كإيمانه عدسي أجيمي أصحاب تميت كمدة إنا أهي ولي بعدسي قاسي وتي كتابك نوع أويهي نوع على الرب إنه ألفه إنه أشيعي أو كتابك إنه كتاب رتكابا نغضب لذلك بكتاب كان متن أبي شجاع وحكم ديها كتاب كتبت مختصرات كلي راه ذو كتبت اللقب كوبي مسألوين فهين تودو أي آد أدرت كتابك مجليو أدي الذي مسألة كستعيلة ذهين مجليو متن جاينو كهذلينو شروح لواتكو أركدون تان لكن متن جاينو كهذلينو أما عينو ربنا إنه بلونا إن شاء الله وعينو هذا كتشرنو وحويه وحكو كوبي هاي مسائشي أو أصو كوبي دبدين أو قيب قيبيو مسألة كستا قيبي هذي مهم كأها ومركز جارة أوتيل مامي سي مركا أرضي أي حفظ جيسيو برشدي سوى أقفض ذاته فأجبته إلى ذلك أرنتا أيان كيالي سؤاشا إي عطسيغانا وان كيالي بويري طالبا أنيغا أو دلبايا أو دونيا للثواب أبا المرين كدونيا إن قريتان كان كتاب كان قري درتي كدونيا إلهي سبحانه وتعالى ثواب إي أجر أني قو إلهي سبحانه وتعالى كقدوني راغبا إلى الله دونينا راغبا أني قو دوني إلى الله إلهي سبحانه وتعالى حقيس كدوني سبحانه وتعالى في التوفيق إن إلهي إوافتي وحي صواب إي حقه إن إوافتي في التوفيق للصواب وابو تلمامي صواب كإنو إلهي وافتي وأنا خلد من وخلدنا أنا قرين وإي إلهي سبحانه وتعالى هدانك وافتين إن توسناتي ما دمانت قادي كرتين مركا وحد كد دمانت قادي كرتا إن حق كتوسناتي أذيق أو توفيق من الله سبحانه وتعالى هلا مركا وحو يلي راغبا أنيق أو دوني إلى الله كلمة راغبا إلى مركا يكو قدبتو أما راغب مركا إلى كو قدبتو وحي تلمانتا دونس هدي راغبا عن أي كوكوذبتنا ديد مي تلمانتا عكس كيدي تلمانتا مركا حرف جركا أي كوكوذبيسا معناها أردن بسامين كوياشا مركا إلهي سبحانه وتعالى أنا ويدي سني إنو إلهي وافتي وحي سحا إنه ألا على ما يشاء وحي ودونه قدير ألا أودوي ودوحي ودونه دعية ووحي الله سبحانه وتعالى مركا إساق الدوني وبعباده أدومه سنة لطيف ألا أدم رمب ذنوي خبير حققالنا أهرمه ذا إيشومه ذا ألا حققال أهوي وحلق سوقات الوضع الله لطيف بعباده إيه وهو الحكيم الخبير قرآنك أي مركا سوقات الوضع كلمة مصنفك مركا وحو تلمامي هردعك تلمامي كتابك نساء كوبين هي قيب قيبين تنا وكوب بذين دونا ومسألة كستا وحي أقو مهم سنا وكتل مامي لها وكتل مامي دونا سيدي آن هراء سو شاقنا فقه أفرتي سباب أقو وين شيخ وحي أقو سوه الرئيسي كتاب الطهارة سببته مركب أبوابتي أفرت هاي فقه التل مامو كتاب العبادات أما فقه العبادات وحا أقوه الرئي سببتها عباداتك وحا كسيمان داتك أوردن عباداتك داتك أوردن مكلفين تا أوردن با كسيمان مارك لقارو معاملاتك وحا سورة قال دادان قارين بيني چنان دادان معاملات با إيو دقالة با هيسن ووحيابه بيعي شرائي وحيابها بأن قارين أي سورة قال مارك أقوه الرئيسي كتاب العبادات عبادوين كمارك الله تلمامنا عبادة أغو هبون أما أغو مدني وصلاة أركان الإسلام شهادتين كمارك الله يمادو
salaada ugu horeysa. Waana waxa ugu horeeya la iska xisaabin doona dadka. Salaadana waxa ugu mudan ee laga hadlo oo salaada shuruudeeda ugu weyn waa shardigi taharada. لذلك بوحو كبلا أبي شيخ كتابك كتاب الطهارة كتابك كهد لي طهارة أما إسداهر انت إسداهر انت مركين طهارة شوغنو وحا أغمهيم سن إلا إسكو الظاهري وبيو وحا أغمهيم سن أما أغمدن إلا إسكو الظاهري وبيو أنواع المياه ومركا شيخو وبابا يستي نوعية بيها أيو كهد لي نوعية بيها أيوك هذليا المياه التي بيها التي يجوز أي بنانتهي التطهير بها إن لا إسكو داهريو بيها أي بنانتهي قفكو إنو إسكو داهارت قاتو سبع مياه واتدو بيوت ميلكو قرب واتدو بيوت مركا لغي إيغو مصدر كأي أصل كبياسي ماشا أي كإيماني يعني مركا لغي إيغو واتدو بنوع بيها مركا لا إسكو داهرين كرو قيبتك وبعدو حوي ماء السماء بيه عركة واروبك بيه عركة أيا أغوه الرئي وماء السماء نوع على بعدو حوي وماء البحر بيه بدا بيه بدا إيانا واطاهر ليس مركا لو دحارت قادن كرو نوع سدحاد وحا ويه وماء النهر بيه وبيغ بيه وبيغ ايا سدحيه نوع افراد وحا ويه وماء البئر بيه عيلك مركا لغا سو ساريه شن وماء العين بيه اشي برقنيسه مركا اسك سكونيسي اما دول هغا سو بخدو اما بور هغا سو بخده اشي مركا بيها سو دينيسي بيهودي ان بيها لحد وحويه وماء الثلج بيه مركا برفك برفك مركا ضلالو دبيو نقدا بيها سينا وظاهر وانا لو دخارت قادن كرا وماء البرد ينا ونوع كميد اه برفك او روبك قرور وحا اما برفك يرير ايا علمدو اي برد كتل مامان الثلج نو برفك واوين مركا مركا لا دحمري كرو كينن انو دا هدا كندا او كله برد كنا وا روبك مركا قرور وحوته او ين بيقبا قرور وحا وته برد با ليراهدا مركا تدوبدان نوع وحي كميد يهين بيها مركا لوو طهارت قادن كرو اي كميد يهين بيها لوو طهارت قادن كرو اي كميد يهين الماء التي يجوز التطهير بها وي بيها لغو طهارت قادن كرو واتدوب دان نوع حدب حكن أهان مركا آن أوني مادنو بيه وحي أقيب سمان ثم المياه بيه على أربعة أقسام أفر قيبوت أي أقيب سمان مركي روحان صوت الماني أصل أهان بيه انتي أي نقونيين حدب وحين أوني مي حكن أهان بيه محين نقون كران أفر نوع أي نقون كرام بين الحكم كذا مركين أسوان نقون طاهر بيا ظاهرة أو مطهر وإحنا طاهرية لبذا كلمة ذود مركل سجيو طهور بلغ سوق هذا طهور هدي أد مقشيد وحوية وطاهر مطهر وبيو يجون أصل أهان تودي ظاهرة يجوز بيا أهان وأظاهر وإحنا وي ظاهرين كران waxa jiri doona sida aynu hadda arki doono biye iyagu daahir ah laakiin waxba daahirin karin ha biye iyagu daahir ah laakiin waxba aan daahirin karin ba jiray marka kuwa ugu horeeya maxay niri wa taahirun wa biye daahir ah iyagu mutahhirun id kalena daahirin kara oo ghayru makruuhin waliba aan la kahan oo la dhibsan isticmaaluhu adeegsigooda in la isticmaalana أن لا ديبسن وهو الماء المطلق وأنا بيو وحي مقعود وكدعو ومركا وحكا لأن لغو دارين شيء مركا أدركتي أدعونا يستدوى بيو ماء المطلق بليل هذا ها ماء المطلق أي ليل هذا مقعي بيو وحكا لو راعي مجيران وي نوع اللباد حوي وطاهر وبيئي وطاهر ومطهر وحنا ظاهرين كرا
لكن مكروه لك هذا أم الله لبسده استعماله أديك سجود الله لبسده بيهن وطاهر وحنا ويداهرين كران لكن إن لا استعماله ولك هذا أم الله لبسده وهو الماء المشمس وبيه لقرحي أما بيه قرحيستي بيهس قرحيستي إمام الشافعي وحاو مركاة المامي إن أما وكسلي مسألة حديث أرني عائشة رضي الله عنها وأرضاها أي بيق الرحذي اللي دمع ذيني كوي سيستو دب ذي النبي صلى الله عليه وسلم وكيري لا تفعلي يا حميراء فإنه يورث البرص خصمين عائشة كويلها كوي سيسا وحلق قاذا برص بالق قاذا حنون كان قفك أمقارك وعداده حنون كان نوعا سالق قاذا برص كلي لهذا حديثك علماء ذو حكوة المامين ضعيفين وياه حديثك علماء ذو حكوة المامين ضعيفين وياه إمام النووي علماء ذو حق بذن مذهبته شافعية ذا كميد أهنا كرا هذا اسمه شوك ساري بيها لقرحي أما كلل إن مركالو ظهارت قاتو مكروه إساق أكتيسة كماءها أكتيسة كماءها إمام الشافعين وحلقها هيا إن أويري ولا أكره الماء المشمس إلا أن يكره من جهة الطب وحويري مكهنا يو مدب سنة يو بيها لقرحي أما قرح ذا لديقي إن أي دخاتير تجيرا هذا وحيا اللي كينا ينموي دخاتير تمركي لو هيدين بيكولو أو شركة أن قبين أي وحي الله أما برس لك هذا ما يشيغن مركا محوق بدنا بيها عدعيد الله ديغو إني مكروهين محوق بدنا وي لكن مذهب تساسي كتالا مذهب تشافعي دو ساسي قبتا إنه سيدا إني قبتا إنه تلمامينا هدي الله إدمو وحن سكو دي إنتي إنو كتابك كتيرنو إنا أدلة آدو قلقلين لكن مسألة دان أباهانا إنا دليل كيدي تلمانو إن شاء الله سيقار عيينو تلمامينا بيها مركا نوعي كوباد وحن نلوى بيه واحد داهرية يقونا داهرة إن آن لدبسان إلا استعماله وانا وحي مقع بيه وكدعو نوعي لباد وحن نلوى بيه داهرة واحد داهرين كرا لكن لدبسادو إن لا استعماله يعني آن واناكسن لقو واناكسن يهي استعمال كودا وانا بيه مركا كلولا أيين نلي علماء غيبتا دو حيسوه سقليانيان بيه آت كأقبو إيقونا إنا إيانا بوسكا سوه قليان سببتو آدي طهارة دي غف aad uma dhameystiri karo oo ismarintoodi ayaa jirku ka soo boodaya markiiba marka culimada qaybtood ayaa soo hoos galiyay nooca saddexaad ee biyaha waxa weeye wa taahirun biya iyagu daahir ah oo gairu mutahhirin aan waxba daahirin karin biyahaasi waxa weeye laba nooc bay u qaybsamaan biyaha iyagu daahirka ah waxna أن ظاهرين كرين لبن نوع بقيب سمان نوع كوباد وحوي وهو الماء المستعمل وبيه لا أذيك سدي لا استعمالي بيه لا أذيك سدي أم لا استعمالي إن نجاز نجاسة لجزوليو ها نجاسة أي لجزولي أما حدث بالو كرقاضي بيئة كويسيستي أو ويل أدكتي دي موجوسي زنكرتا وامايا بيها نداهر ميهن ها وبيها داهر نجاسة ماها لكن مربا لو استعمالي إن لغو دهارت قاتو مر لباد لغو ما دهارت قادن كرو بيها أتكو ميرتيبا لميد كواسي ونوع كوباد وداهر وانا مطهر وحونا وداهرين ايان لين وحوي وانا مستعمل ما دام مستعمل يهين وحيكبحين وحليه وطاهر وحمد داهرين ايان وي وحمد داهرين ايان سببتو ومستعمل نوع اللباد حويه والمتغير به اسبدلي وحا اسبدلي تلمامه سدح لها بيها ددنكي اما ارتي اما موقالكي يمدبكي سدح لها متكمد ايا وحو اسكو بدلي بما خالطه وحده هي اما كدر سمي او من الطاهرات وحيابها ظاهرك ها به أيين وحين كدرنا السكر بيا السكر لا بين نقدين أما وحين كدرنا الزعفران أما وحين كدرنا الشاه ويكتجين مركب بيا نمو وبيه مذا بكي بس بدلي
أما دردنكي با إسبدالي أما شيء أرلبين وكدرنا يؤرتي با إسبدالي ماء الوردي أوكله ها ماء الوردي وبيه أدقون وبيه مدب كودي وإليه لك أدقونيين صدح لها هدي أي إسكو بدلان شيء ظاهر أهو لغو داري إيانا لغو ما طهارت قادن كرو لغو ما هي طهارت قادن كرو نوع أفراد حوية وماء النجس وبيه نجاسة بيو قرمي نجاسة نقدان ومركا أي كدر سنتو نجاسة مركا أي كدر سنتو إيجا وحن إيجي دونا لبا نوع بين أكل قادي دونا أو أين تلمامينا شيخ أبا تلمامي وهو وحوي بيها نجاسة الذي حلت فيه وبيه أي كدع ضي نجاسة النجاسة أي كدع ضي وصحراء يكادي يوحي لمد أهبا كدعي وهو دون القلتين إيجو لبا قل ذود بيه أي كيريهن لبا قل ذود شيخ هل كان وكسي شرحيا ولبا فوستهم لبا فوستو وفوستوين كيني لبا بقول اللي ترقادي أي علماء الدم بكتل مامان أو كان قلتين أما بيه مركي هرب قلتين بأهين لبا فوستي قاريين فتغير دبا ذي نوحا إسبدالي سدح ذي الرمود أين سوشيقني أورتي أما دردنكي أما وحا إسبدالي مدبكي سدح ذي متكمد أي إسبدالي نجاسة كدر سنتي أي إسلبدالين بيها سبيه نجاسة أي نقنيان هذي قلتين كيريهين أو نجاسة كدر عضي هذي دونان وحببي إسبدالين سدو ذيها هذين إيقوا نجاسة هذي لبا فوستبيو كيريهين أو نجاسة كدر عضو وحويه ونجاسة هذي أكثر من قلتين أيهين قلتين كبذيهين نجاسة أي بدشو أما مذبكي أما ددنكي أما أرتي أي بدشو مركا أيهونا ونجاسة وي والقلتان قلتان كنا 500 رطل وحوية شنبقل أو رضل أو بالبغدادي رضل كي بغدادي قال أورنجيريا رضل كا أما وحيابها وحلقو بيغو ويكو كلا دوانيهين ديغان با ديغان كلاو كلا دوانيهين بغداد كي لغا استعمالي شري أيو شيخو كو قيمي أو شنبقل أو رضل أو بغداد كي لغا استعمالي شري أيو كو قياسي تقريبا على الأصح واسو دوين سيدا مركا قولك صحيحة ودوي الصحيح إيا الأصح إيا وحكمي تاي مفردات كأتكو أركدون تان مركا كتبت شافعية ذا شوكتان وحوي وقولك لأو لغا صحيحي سنيهي باكرة أصحنا إساقاك صحيح سنوي إساقاك صحيح سنوي ولا بقول لبدو مذهبتا كتيروي هل كان مركا وحان كتل ماني بيه أفرتي قيبوت أي نو قيبيني وحين لي لبو إيقوا داهر وحنوي داهريان مد لما لبصدين لاستعماله من والا والا لبصدين بيه قرح دلو ديجي لبنا وحين نري وحوي لقمة دهارت قادان كرام مد داهر لكن وحما داهريو وبيه أما شيء مدب كيسي بد شيء داهرة مدب كيسي أما ددن كيسي أما أرتيسي بدلا وكدعي أما بيه أينو تلماني إلا استعمالي نوع سد هذا وحين هو نجاسة نجاسة دينا هدي مركا أي لبا إن قل ذود أي كير تهاي أو نجاسة كدعي ونجاسة هدي لبا قل ذود كبدينهن وحوي سد هذا الرمودني وحسب دلنا بليجي هذا إسبدل شيء لما قول لذودنا أي كبدينيهين وحوية بيها وحوما نجاسين يهوية ولا استعماله ها وان أصوصعنا كاديد حولها لعونو هلب كودة أمعانو هود اللعب حولها اسكاديدو من نجاسة مسوا ونجاسة مسماها وان أصوصعنا وان أصوصعنا مسلا ذا وان كهر لدونا محان نجاسة حولها هل كان مكاو حين كتل ماني بيه أفرت أرمود أين أقيبني أين كتل ماني وأيه فصل حد بوحو شيخ يا شيخ وحيا به النجاسوبي سيبا لو ظاهرينيا سيبا هي لو ظاهرينيا وحليه فصل وحو فصل ويهي أما قيب ويهي
في ذكر شيئا شيء وحكمدا من الأعيان المتنجسة من الأعيان المتنجسة وحيابها نجاسوبا يوم يطهر منها وحيابها نجاسوبا وحي كداهر نغنكرا بالدباغي إن لم أقديو إيو ما لا يطهر وحن كداهر نقون كرين وحيابه النجاسة النقون أي أما النجاسة أي قاريسي أي قيبنا مرك الله داهرين أيو الله داهرين كرا قيبنا أنولي قد بآني وحيابه النجاسة ها آني داهروبين وي آني داهروبين وحيلي وجلود الميتة رمان بختيغا شيء نفكي بختيي ها هرقيسو تطهر وحاي كداهرو دا بالدباغي ها وحو كداهرو با إن لما قديو مقدينتو وإن ملح إيو أصل يوحي لمدك أهالو استعمالو هرقينا اللغو النظيفيو أو سيدا اللغو marka wixii najaasad ahaa iyo dheecaanadi iyo wixii odhan lagaga nadiifiyo wajuludul maytati wixii dhintay oo dhan tadhuru wixii ku daahirowda bidibaaqi ha maqaarkoodu wuxuu ku daahirooba in la magdiyo illa jildal kalbi maqaarka ayga mooye wal khinziri iyo maqaarka doofaarka iyo wama tawallada minhuma waxa ay doofaar iyo ay iska dhalaan oo neefka waxa iska dhalaan doofaarka iyo aygu haday isu tagaan waxa iska dhalaan iyana madaahiroodo aw min ahadihima ama mid kamid ah ay iyo xayawaan kale waxa iska dhalaan ama doofaar iyo xayawaan kale waxa iska dhalaan isna madaahiroobo halka waxaynu ku aragnay marka labada xayawaan ayga iyo doofaarka مقار كودو إنو نجاسة يهي نجاسة أبدية وقالكاي سومالي دو كي راهدان دوفار دردور يدبال هدو قالو دوفار ولغي مداهي رسو سيدا ماهين ها مركا وحي كتسين إيسا لبدا حيوان نجاسة دو إن ايتهي نجاسة مركا أنزولين ايتهي وعظم الميتة لفتا حيوان كي دنتي إيا وشعرها حرقيس وحلينا تميس تميس نجس ونجاس إلا الآدمي بن آدم كموي بن آدم كمركور دينتو مركا نجاسة ما هل فيه سيئة لما أراني ونجاس يتميس لما أراني لكن حيواناتك وحي دينتا وحوي سيدا عينو إساقا إلا علينا إنو دفن كيسي إيو هلب كيسي ما دام أبغتي هاي oo aynu leenahay waa najaaso ayaa laftiisa iyo timihiisuna ay markaas hoos galayaan hadii aan niri marka waa la daahirin kara wixii aan labadii xayawaan ay tilmaanay eeyga iyo khinziirka ahayn de lo baan dhimatay baan waxan kala soo baxay haragi haragaas waan magdiyay oo waan nadiifiyay laakiin timihi iyo dhogorti kamaan xiirin ma ku tukan kara دينها عاد مقدسي اي ظاهر سي هدي او سريو او ادنا عاكو استاغي سيدها دينها عتمها لي هدو سريانا ونجاسة او كوما بحيسو ها دينها عتمها لي هدي او سريانا ونجاسة او صلاة دي كوما بحيسو ويهي ويهي مركا هل كان شيخو وحينو وصو كوبي اعيانتي وحيابيه داهرو بي ايو وحيابيه ان داهرو بين ايو انو وصو كوبي haddaba maadaama aynu tahaara ku jirno tahaaradiina weel loo baahan yahay la isticmaalo insha Allah iyadan ku soo koobi doona hadii Alla idmee weel la isticmaalo loo baahan yahay weelkii ayuu iyana maxaynu isticmaali karnaa maxaase inuu aanino banaanayn ayuu sheegayaa faslun kanina wuxuu baab u yahay fi bayani adaynta ma yahrumu waxa ay xaraanta tahay oo aan la ogolayn isticmaaluhu in la adeegsado min al-awani weelashi al-awani waa jamcu aaniya waa weel weelkii wixii aan la banaanayn iyo wamaa yajuuzu wixii banaan
ولا يجوز مبنانا أي شيخ يري استعمال أديكسيغا أواني الذهب ويلك الذهب كسميسا والفضة يويلك قلنك أما سلفر كسميسا سلفر وحوي ولبذا ما دو ذهب إيا فضة لبذا ما دو أما لبذا معدنود العكت اللي قسمين شري من الدرهم كاللي قسمين شري من الدينار كاللي قسمين شري سيدا أوجد با معادين تا انت بدن العكت مرك اللي قهد ليو لقصة ليو الزكاة أي كمي تهي ذهب كإيا فضة وحيابا الزكاة لقصة ليو أي كمي ديهن مركا كوا والأهان إن لو استعماله ما بنانا ذهب كي حري الشديسة دو مركا أيه وبنان تهي يكو حرقوش يعني يكو حرقو دان في الضضة لكن رقية دو مربا ويبنان تهي ها في الضضة رقية دو مربا ويبنان تهي ذهب كي دو مركا وبنانا يعني يكو حرقو دان ما كردقان كران ويل وامايا ويل كي كي عنتد الوقعون يكليا ماها حتى ويل كلا أو حلقو قرتو سلدي يرو ميل وحلقو ريتو إن إيانا لقد اكتب بنانا استعمال كودة إي أديكسي كودة وحان حرشدي أي دومر كودة هكو حرانا إيان أهين أو كلا ويل أهان بإن لو استعمال لما لما بنين وي ويه ولا يجوز مبنانا استعمال أديكسي أواني الذهب ويل كذهب كسميسا والفضة إي سلفرك ويجوز وحا بنان استعمال إن لا أديكسده غيرهما وحان لبدا أهين أو من الأواني ويلشيئة وحان لبدا أهين أو ويلشيئة يغوي بنايهن وحالينو دي دي كليه وحويه وحال لبدا سالينو دي دي إن شاء الله إنها أي ما أنت هدي الله يدمو درسيقين كسو كوبين هدي الله يدمو أسئلة دا أيان إن شاء الله وقلين أجزاكم الله خيرا سؤال شادي هدي أن وحيرت المامو مسألة ذا كسابسا كاذي ذا حوله من نجاسة مسمأها مسألة علماء ذا كوكال أركت الدوانيهين وي وحان حوق بذن حولها أينو عتك إيعانها أينو كعنو كعبنو إن كاذي ذو ذا إيو ديقا ذو ذا مسألة ذو ذو آني نجاسة أهين ساسا حوق بذن سببت علماء ذا حي أدلي شدين نبي صلى الله عليه وسلم كاذي قيل أي وحكو دوهي هدي أي نجاسة أهان لهيد دوه مقشين هدي نجاسة أهان لهيد دوه مقشين وحيابها أي أذكتها إن لا إسك إلا علينا كمتها أو قيل شروه دي إساقو مالا يا هشي أو هانيد يهانيد كتيرة أي كاتيسة حيابها أي أذكتها إن لا إسك إلا عليه أي كمتها مركا حيوان كعدكي سئي عاني سلعونه كاذي سو نجاسة معه ساسا حوق بدن لكن مذاهبته يكون كلا دوينهين وحوي علماء ذو علماء كلا نجاسة كتل ما انتانا ويجرين لكن تانا حوق بدن مكاس قولة تيك أسيري سيدي ها معناها والغتكن وعادي والاستعمال إياها ها والاستعمال إياها ديكو يتكبرين ديكو يتكبرين ما كبرنا دينا ما كيالي مرد ان نجاسة سبب معها وسيد الله استعماله مرد إنه عبينه عنا مرك إنه ولا تجرتو عنا مرك كدر صند مرد إنه عبينه وحو استعمالك هذه كلنا وكسي مدين هذين العبي ها مرك سيد تنا حوق بدن قبل كسر حوق بدن أي علوم ذو تلمام يعني نجاسة أهين ها خلاص كلام واحد هذا ها فضل أفرتي إمام وعاد سكت مع عوضي إمام أحمد صلى الله عليه وسلم وأن إمام أحمد بن حنبل وهو أرضي أوها إمام الشافعي إمام الشافعي إمام الشافعي وهو أرضي أصي النغضي إمام مالك بن أنس ومذهب مالكية أما مذهب أهل المدينة أبو حنيفة وهو كتغي أرضي بكتغي لبدي أبو حوق ويناء أما أبو باع ديرا علمي وحي أهايين وذات كلوك محمد الشيباني إيو أبو يوسف القاضي لبدا سويسنا إمام الشافعي وكبرته مركا وحسيو كل مية مذاهبتي أفرت أها صدح لي مذهبو ذي كالي علمي وذي وحبا كما مغنى
لذلك بعد ذلك إذا مذهبت الإمام الشافعي إنه تاني مذهبت وحوق بدن حاجة صدق يا مركل الأيامه مذهبت لوجو خدمة إيه أدي قبضين يا هنا إيه دعاء ها حريرتا مايا حاجة أم بنانا حاجة أم بنانا حريرتا إنه يحدان إلا جوجل لنا سيدو كلام بنانا خرين وحين أصوت الماني حديث كي نبي صلى الله عليه وسلم أين صوت الماني إنه النبي كنت كذي الشيء أما عو لما ذوباتي سيدي لوحرني من طول ما لبس إمام إمام الألباني وحوت المامي لبس هذه لغة المامي جوجشة وحوية حريرتا إن لجوجل ذا إذا ما بنانا ها لكن لكن وحيا بعض دمر كويس كوب وحيا بيك ميتا محمد صوحا في جبوتي حريرو قاليو ما مقع عم بحرير مسوات له وحريرتي أصل يا حريرو خفيف وجلسين و ما أصل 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 هان حريرتي على شدة دمبا رقوا ما بنانا ها ذهب كان سلو حرام بالضبط ذهب كو وحكم يديها يحيى بها حلي جاء أما أي دمر كو إسكو غرحيا وحكلو كم يديها يحيى بها دقال أهان وحلقو كيت صدو وقفك هانتها استلعكتها وحلقة يابا تنفليشن يوحباك كو دعا ويس بدشا لكن ذهب كو مقي ما بيلو سيدا وجد بهرت قالوا يه اعتقاد اعتقاد كلي معها لما دذي س حتى العجها دون كوردن سيف سليزي حنا ملاين يا دوان أم بعد اللي جبت دلي أو تلعتن دولار كي أي حق أو وحكم قوني سي أنت بدن دول ذه العجوه دوران وحكم سليزين شرين أما كم ميزانين شرين أنت ذهب العجها أطالع أي الوقي مين شرين ما كان هذا بدو له ذهب كيت صلاح ها أتون دون مليك هذه آه يعني هذا دولار كم فرد يذهب هذا أربح هذا دوش استيقظ ولا تين هم العكس ما نعيش كوس ده بدل مكيسه هذه هذا بسني سو معدن قالي ويا هاي حدا شذي سنة نجا جنة إن شاء الله أكو حدا دورنا جنة اللي نقوله قولي دولار كقالي ها جنة اللي نقوله قولي إن شاء الله حبلا هذه أي واحد سؤال كران إن شاء الله واتساب يقصو قد بين كران جزاكم الله خيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين